Bismillah ar-Rahman ar-Rahim. Donc, la méthode, dans la question, la méthode pratique qui nous permet de mesurer la vitesse de l'onde acoustique ou du son, ici, c'est de dire on place un microphone en face du haut-parleur. On branche les deux microphones هذا والhaut-parleur. في زوج نبرانشيهم, on les branche avec l'oscilloscope. Et on sélectionne le mode dual l'oscilloscope باش تشوف les deux signaux. Nous choisissons deux positions qui permettent de visualiser les deux signaux en phase. C'est-à-dire, راح نبلاصيو الميكروفون في وضعية الأولى وين les deux signaux يكونوا en phase. ومن بعد نوتي la position هذيك. ومن بعد je déplace le microphone à une deuxième position وين نزيد نشوف les deux en phase. Donc alors, je note les deux positions. Je note. Je marque les deux positions. La distance entre ces deux positions, sont la distance est lambda. Donc distance D هذه هي lambda. ولامدا هي في على اف. دوك انا المسافه هذيك كوشيت علمت كيما نقولوا علمت الوضعيتين. نجيب رجله نقرا المسافه ما بين الوضعيتين هما لامدا. ولامدا في القانون تاعها هي في على اف. اف فريكونس دو جي بي اف تاع جينيراتور. il alimente le haut-parleur par un signal électrique. Le haut-parleur واش يدير يحول le signal électrique en onde acoustique كيما الباف تاع je sais pas plutôt un micro-ordinateur ou là il y a un baf qui est intégré. Le baf avec en fait qu'est-ce qu'il fait, c'est quoi son rôle? Il transforme, il convertit le signal électrique en onde acoustique, en onde sonore ونسمعوها. Donc la fréquence نقراها في جي بي اف. La fréquence معروفة نقراها في جي بي اف. لامدا قريناها بالرجلة, c'est-à-dire on l'a mesuré à l'aide d'une règle. Et ben واش يبقى لي V égale lambda F ونجبد la vitesse du son. هذه هي الطريقة, une des méthodes pratiques qu'on utilise dans les travaux pratiques. Alors, السؤال اللي موراه يقول لك le haut-parleur maintenant donc il est excité par un signal, donc il émet un signal sonore de fréquence F0. Mais maintenant le récepteur هذا, c'est-à-dire سؤال question 2 question 2 la question 2 هذه واش راه يقول باللي محسوب le haut-parleur il est là, HP, haut-parleur. Je l'ai schématisé comme ça. Il émet une onde acoustique. D'accord? Alors là, je m'intéresse à celle-là, celle qui sera détectée par le microphone. Le microphone ou là, un détecteur. Alors, le microphone, il est en fait, il est fixe. Donc, alors le haut-parleur émet une onde de fréquence F0 هي 10 أس 3 هرتز. طني كما نقولوا حسابات هنا نحسبوهم. لا فيتاس تاع الصوت داها 340 متر على ثانية. وقال لي باللي voilà le haut-parleur هذا le haut-parleur est placé sur toujours soumis à une tension F0 et maintenant porté par un véhicule en mouvement de translation. Donc il se déplace, on imagine qu'il se déplace, il est placé sur un véhicule qui se déplace avec une vitesse VS, vitesse à la source de le haut-parleur, égale 20 mètres par seconde. قال لك ما هي العلاقة qui nous permet de mesurer la vitesse du réflecteur. Plutôt la fréquence reçue par le réflecteur. Alors, نتفكروا العلاقة تاعنا FR واش تقول؟ FR
هي اف اس، هنا بنسميها اف زيرو، اف زيرو في واحد ناقص في ار على في على واحد ناقص في اس على في. هنا كوسينوس تيتا وهنا كوسينوس في، ياك هكذا صح. اولا قالنا هنايا لا سورس هي اللي تتحرك، الريفليكتور الريسبتور ايموبيل، صافو دير هذا يساوي صفر، ما عندوش سرعة. ريسبتور ايموبيل ما يتحركش، ما عندوش سرعة. قال لك الثاني فريكونس ريفليكتور هي اف زيرو في واحد على واحد ناقص في اس على في. باسكو علاه؟ تبع مليح. قال لك لو بارلور راه يتحرك في هذا الاتجاه. شفاو مليح الفيكتور او، الفيكتور او جاي هكذا، والسرعة في اس تاعي هنايا جاية هكذا موازياتو، دونك الزاوية اللي بيناتهم صفر، وبالتالي كوسينوس تيتا يساوي واحد. دونك هاذيك العلاقة اللي بيناتهم. عندنا هذه 10 و3، هذه السرعة تاع لا سورس لو بارلور 20 متر على الثانية، ذي هي سرعة الصوت. نعوض ونحسب. قال لك دونك هو حسابات دوكاتيك، قال لك كو دوفيندغي فوالا يفو كالكولي من بعد جوست مورا دونك ابليكاسيون نيميريك جوست مورا قال لك كو دوفيندغي ليكسبرسيون اف سي لا سورس سيلواني دو ام. دوكا لو كان لا سورس راه يتبعد ماهيش تقرب، ستادير هنا راه يتقرب. هنا قال لك دوكا في الحالة الثانية لا سورس راه يتبعد، يعني راه تروح في هذا الاتجاه. si la source s'éloigne alors V هذا S يولي سالب، صدير حنا ندوه كقيمة جبرية. شوفوا مليح هنا راه موجب 20، انا نديه ناقص 20 كي يولي بعد عليه. هذه لا كونفونسيون تاعنا. الفيكتور يونيتير يولي هو دائما او موجه من لا سورس للريفليكتور، مي الفي اس راه دوكا ماهاش هنا راه منا. ولا تقدروا تقولوا الزاويه تيتا تساوي بي، سيتادير انا هاوليك الفيكتور. شوف نعاود نرسم لك، سوا دير في اس سالب، سوا دي او بيان كوس تيتا يساوي ناقص واحد، تيتا يساوي بي. علاه؟ باسكو الفيكتور يونيتير او هاوليك، والفيكتور في اس يولي هكذا. دونك الزاوية اللي كاين بيناتهم شحال؟ هي بي. وبالتالي هنايا ما توليش ناقص واحد، تولي بلوس، تولي اف ار، تولي واحد على واحد ناقص في تولي ناقص تسمى تولي بلوس في اس على في. فوالا نتوما ما تشوفش اسكو يقرب اسكو يبعد ولا. ارسموا هذا الرسم، ارسموا سورس ريفليكتور. الفيكتور او جاي هكذا، كي يكون السرعة منا كوسينوس تيتا يساوي واحد، وإلا هذا يتحرك منا كوسينوس في يساوي واحد. إلا كان كوسينوس تيتا في اس من هذه الجهة، معناتها كوسينوس يساوي ناقص واحد، نطيحو في الكهرباء. إذا كان الريفليكتور يقرب له يعني يتحرك في هذا الاتجاه، كوسينوس في يساوي بي. إذا كان يتحرك منا كوسينوس في يساوي زيرو، يساوي واحد باردون، تسمى في يساوي زيرو. فوالا هذا هو الحساب. الوغ بارك الله فيكم. لا سويت دو ليكزارسيس